बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम। प्रोग्राम इस्लामाबाद और सरा ज़यम अला नूर वज़ीर कतुन को ननबा प इस्लामाबाद के द खल्कु सरा च कुम द हुकूमत और द अपोजिशन तरमियान द मुज़ाकरात आगाज़ शवे दे प दे हवाला सरा बखबर को च दुई प दे मुज़ाकरात बांधे नज़र सलरी और दिन अलावा च कुम मुल्की मसाइल दी आया हुकूमत और अपोजिशन दुआड़ो ता द मुज़ाकरात प ज़रिया बंदे दे हल पकार दे और दिन अलावा हुकूमत अपोजिशन न दुई सो उम्मीद लरी च कुम मुल्की मसाइल दी दागेबा दुई से हल राउबासी और दे सरासरा चुकुम हुकूमत अपोजिशन ता चुकुम मुल्की मसाइल दी दुई वर्ता द हल प हवाला सरा पैगाम सलारी प दे मुख्तलिफ सीज़ों बा चुकुम दलता खलक रागली दी द गुई सरा खबर को राज़ई द मुंग सरा से हुकूमत और अपोजिशन के दरमियान मुज़ाकरात के आगाज़ के हवाले से क्या कहेंगे आप? मैं ये समझता हूँ बड़े खुश आइंद हैं मुल्क के लिए भी और आवाम के लिए भी, और ये होने चाहिए। डायलॉग तो हर वक्त चलना चाहिए और हुकूमत और अपोजिशन को साथ मिल के ये काम करने चाहिए कि जो मुल्क के लिए बेहतर हो, मिल के करेंगे आपस में। क्या मुल्क की मसाइल को हुकूमत और अपोजिशन को मिल बैठ कर मुज़ाकरात के ज़रिए ही हल करने चाहिए? जी, ये सबसे अच्छा हल तो ये डायलॉग ही होता है, क्योंकि डायलॉग के बगैर कोई हल नहीं निकलते। और ये मिल के करना चाहिए, दोनों को बैठ के अच्छे तरीके से बैठ के आपस में एक दूसरे से अपना डिसीजन लें और मुल्क कौम के लिए अच्छे फ़ैसले करें। क्या मौजूदा हुकूमत या अपोजिशन से आपको मुल्क की मसाइल के हल की उम्मीद है? उम्मीद पे दुनिया कायम है, उम्मीद रखनी भी चाहिए। तो मैं ये समझता हूँ कि इंशाल्लाह अगर दोनों बैठ के इसका हल निकालते हैं तो डायलॉग से कोई ना कोई अच्छे मामलात करते हैं तो उम्मीद है कि मुल्क बेहतर की तरफ जाएगा। डायलॉग के ज़रिए ही मसाइल हल भी करने चाहिए। इत्तेहाद इत्तेफाक ज़रूरी है मुल्क की तरक्की के लिए और सियासी इस्तेहकाम भी मुल्क की तरक्की के लिए ज़रूरी है, तो सियासी इस्तेहकाम होना चाहिए। जी बिल्कुल होना चाहिए, सियासी इस्तेहकाम होना चाहिए। अगर ये आपस में डायलॉग से कोई हल निकालेंगे तो इंशाल्लाह ज़रूर निकलेगा। तो हुकूमत और अपोजिशन को आप मुल्क की मसाइल के हल के हवाले से क्या पैगाम देना चाहेंगे? मेरा यही है कि हमारी आवाम जो है ना, आप दोनों की एक हुकूमत और अपोजिशन की लड़ाई से आवाम पिस रही है, और ये आवाम का नुकसान, मुल्क का नुकसान। मुल्क हमारा देखें किस तरह हम कॉल चलती है कि जी दिवालिया की तरफ जा रहा है, तो अगर ये आपस में बैठते हैं तो किसका कोई बेहतर हल निकालें, चाहे वो टैक्सों की मद में किसी भी सूरत में कोई अच्छे प्रोजेक्ट लेके आएँ आवाम के लिए, आवाम की खिदमत के लिए सारे आते हैं, चाहे वो प्राइम मिनिस्टर है, चाहे वो एक छोटा सा काउंसलर भी है। नारा तो ये लगता है कि हम आवाम की खिदमत के लिए नहीं कर रहे हैं। तो मैं ये पैगाम है कि आप मिल बैठ के ऐसे फ़ैसले करें जो मुल्क और कौम के लिए बेहतर हो। नारे की आपने बात की, लेकिन नारा कुछ नज़र नहीं आ रहा। गरीब तबका जो है वो इस महंगाई में या जो उनके मसाइल है वो दिन ब दिन बढ़ते जा रहे हैं, न कारोबार कुछ ख़ास है और बाकी रोज़गार भी आपके सामने पाकिस्तान से कम पिछले 1-1.5 साल में 18 से 20 लाख नौजवान बाहर के ममालिक गए हैं। तो इनके लिए भी मतलब सोचना चाहिए जो नौजवान असल है। जी बिल्कुल सोचना चाहिए था, लेकिन ये बहुत गलत हुआ कि ऐसी पॉलिसियाँ बनाई हैं कि लोग तंग होकर बाहर की तरफ मूव जिन्होंने किया ना। तो दूसरा ये है कि हकीकत ये है कि यकीन करें कि हम गरीब आदमी जो हम लोग हैं, जिस तरह हम एक मिडल मैन तबका है, ये तो बिलों की मद में पिसता जा रहा है। गैस का बिल, बिजली का बिल, नेट का बिल, टेलीफोन का बिल, इसी में पिस के अब ये इसका बुरा हाल हो चुका है। अब बहुत मुश्किल है कि अब इनको आपस में बैठना चाहिए। जब तक ये आपस में बैठेंगे नहीं तो मैं नहीं समझता कि मुल्क को सीधे रास्ते पे चल सकेगा। हुकूमत और अपोजिशन के दरमियान मुज़ाकरात के आगाज़ के हवाले से क्या कहेंगे आप? माशाल्लाह ये बहुत ज़बरदस्त है, मुल्क के लिए ये बहुत ज़्यादा कारआमद। ये पहले ही हो जाते तो इतना ये मसले मसाइल ना बनते। ये आपके सामने इस्लामाबाद रोज़ाना कभी कुछ हो जाता है, कभी कोई धरना देने आ जाता है, कभी कोई धरना देने आ जाता है। तो इससे बेहतर था कि ये जो आप कर रहे हैं ये पहले कर लेते, 1.5 साल पहले कर लेते, तो आज ये जो गरीबों के बच्चे बेचारे मारे गए हैं, शहीद हो गए हैं, तो इसका कौन ज़िम्मेदार है? तो इससे अच्छा था कि ये पहले ये मुज़ाकरात कर लेते तो ये दिन तो ना देखना पड़ता। ये गरीबों के बच्चे मरे हैं, किसी अमीर का तो नहीं मरा। जितने भी मरे हैं गरीब कारकुन हैं, कहाँ से, कोई डेरा गाजी खान से, कोई KPK से, कोई बलोचिस्तान से, कोई सिंध से, कहाँ से लोग आते हैं इधर ज़लील होने के लिए। इतनी सर्दी में ऊपर से शेलिंग, फिर ये सब कुछ सहते तो गरीब का बच्चा है ना। अमीर तो खान साहब से मोहब्बत के इज़हार, खान साहब से तो वो मोहब्बत करते हैं, पर ने भी दी हैं कुर्बानी, सब ने दी हैं, लेकिन मुल्क का भी तो सोचे ना, मुल्क के लिए भी तो कुछ करें ना। ये रोज़ाना या भी तो मुज़ाकरात कर रहे हैं, पहले कर लेते तो ये ऐसे दिन तो ना देखना पड़ता। ऐसे हालात ना होते, मुल्क का नुकसान भी ना होता, तो मुल्क की मसाइल को आप हुकूमत और अपोजिशन से
मतलब समझते हैं कि ये हल करेंगे, या मतलब इसके हल के लिए मिल बैठकर मुज़ाकरात के ज़रिए हल करने चाहिए? मुज़ाकरात के ज़रिए ही हल करने चाहिए। अभी नहीं करेंगे तो कब करेंगे? कोई और जानी नुकसान देखना चाहते हैं? इनको क्या होना है? इनका तो कुछ नहीं जाएगा, गरीब आवाम का जाए नुकसान। तो गरीब आवाम का हो रहा है, बिजनेसमैन का हो रहा है, जो इधर इन्वेस्ट करना चाहता है। इन्वेस्टर नहीं इन्वेस्ट करेगा जब तक ये हालात रहेंगे। ये हालात ठीक करेंगे तो इधर पाकिस्तान में कोई इन्वेस्ट करेगा। कारोबार बिल्कुल तबाह होकर रह गया आपके सामने। आप तो माशाल्लाह इस्लामाबाद में चलते फिरते हैं, आपकी नज़रों के सामने लोग बहुत बेचारे मजबूर हो के, नौजवान यूथ जो है वो बहुत म्यूस हो चुकी है। लेकिन म्यूस तो नहीं होना चाहिए, गुनाह है, म्यूस से गुनाह है। लेकिन फिर भी हालात जो हैं, पासपोर्ट ऑफिस चले जाए, पासपोर्ट ऑफिस में इतना ज़्यादा रश है। नौजवान जो मुल्क के लिए जिसने खिदमत करनी थी वो बाहर के मुल्कों में जाके दूसरे मुल्कों की खिदमत कर रहे हैं। पिछले कई अरसे से डेडलॉक है, उस पर भी मतलब इतना पासपोर्ट पड़ा हुआ है कि वो बन नहीं पा रहे हैं उधर से, और इतने नौजवान या पाकिस्तानी बाहर जा रहे हैं। तो साथ साथ क्या मौजूदा हुकूमत या अपोजिशन से मुल्क के मसाइल की हल की आपको उम्मीद है? उम्मीद तो है इंशाल्लाह। अभी 2 जनवरी का सुना है कि फिर होंगे मुज़ाकरात, तो मुझे लगता है कि इंशाल्लाह कुछ ना कुछ अच्छा ही होगा। अभी नहीं करेंगे तो फिर कब करेंगे? अच्छा ही होना चाहिए, इत्तेहाद इत्तेफाक के साथ चलना चाहिए। बिल्कुल इत्तेहाद इत्तफाक के साथ चलना चाहिए। हम इधर देखते हैं ना, F7 या F6 में जाते हैं तो सब मिल के बैठे होते हैं, नून लीग, PP, PTI, सब। ये आम आवाम को इन्होंने बेवकूफ़ बनाया हुआ है। तो इससे अच्छा कि इधर मिल के बैठ सकते तो उधर मिल के क्यों नहीं बैठ सकते? तो मुल्क के लिए बैठे ना, अपनी डील करने के लिए मिल के बैठे होते हैं, तो आम आवाम के लिए क्यों नहीं मिल के बैठते? आम आवाम मिल के बैठना चाहिए, और जिस तरह के F6 F7 में बैठते हैं, पार्लियामेंट में भी इस तरह बैठना चाहिए, मुज़ाकरात पे बात करनी चाहिए। मुज़ाकरात के ज़रिए ही मुल्क के मसाइल को हल करना चाहिए। मुल्क की तरक्की के लिए सियासी इस्तेहकाम ज़रूरी है। बिल्कुल, मुल्क की तरक्की के लिए सियासी इस्तेहकाम ज़रूर। सियासी इस्तेहकाम आएगा तो मुल्क तरक्की करेगा, नहीं तब भी कोई आके इन्वेस्ट करेगा ना। ओवरसीज़ पाकिस्तानी अब इन्वेस्ट करने के लिए तैयार ही नहीं। वो कहते हैं यहाँ पे इन्वेस्ट करें, यहाँ पे ना कानून है ना कुछ है। जब कानून होगा, कुछ इधर ला होगा तो लोग करेंगे नहीं इन्वेस्ट। ऐसे तो कोई नहीं इन्वेस्ट करना चाहिए। कानून और इंसाफ मुल्क की तरक्की के लिए ज़रूरी है। हुकूमत को और अपोजिशन को आप मुल्क के मसाइल के हल के हवाले से क्या पैगाम देना चाहेंगे? मेरा तो यही पैगाम है, मिल बैठें और मुज़ाकरात करें। इमरान खान साहब को भी जेल से बाहर लेके आना चाहिए, क्योंकि आपके सामने जो भी उनके ऊपर पर्चे हैं, जो भी कुछ साबित तो ये नहीं कर सके ना। तो जब तक वो अंदर बैठा तो तब तक तो ये ऐसे होता ही रहेगा। कभी वो धरना करेंगे, कभी ये मारेंगे। तो ये तो कब से हम देख रहे हैं, 2-3 साल तो यही हशर है। तो इससे अच्छा कि ये मिल बैठें और इस मसले को सुलझाएं जल्द अज जल्द, और मुल्क का कुछ ना कुछ बेहतर हो। हुकूमत और अपोजिशन के दरमियान मुज़ाकरात के आगाज़ के हवाले से क्या कहेंगे आप? मुश्किल ही लग रही हैं फ़िलहाल, अगर इनके बीच मुज़ाकरात हो जाए। लेकिन हो जाएँ तो ये आपको सूरत हाल सामने ही है मुल्क की, ठीक है। ऐसे तो चलेगा नहीं कि कोई हड़ताल हो रहे हैं, किस तरफ बंदे मारे जा रहे हैं, किस तरफ कुछ हो रहा है। तो और मुज़ाकरात हो जाएँ, जल्द से जल्द हो जाएँ, तो ये मुल्की हालात अच्छे हो जाएंगे। हमारे लिए अच्छा है, हमारे बच्चों के लिए अच्छा है, जो छोटे छोटे जा रहे हैं, कल को हमारे बच्चे होंगे उनके लिए अच्छा है। नीयत साफ़ होना ज़रूरी है। देखिए, आपको ख़ुद पता है सियासतदानों के दिलों की नीयत क्या है, अवाम के दिलों की हाल वो नहीं जानते, ठीक है। आप ख़ुद भी इधर रहते हैं, आपको पता है किस तरह की सूरत हाल चल रही है। बच्चे हैं यहाँ पे, उनको पता है। अभी हम यहाँ पे आए थे, एक तस्वीरें लेने आए थे, वहाँ पे आ रहे हैं कि काफ़ी महंगाई हुई है। यहाँ पे भी मैगाजोन आए हैं, वहाँ पे आपको पता है अंदर घुसने के 200 रुपये लिए जा रहे हैं, ठीक है। तो महंगाई आपके सामने है, किस तरह की सूरत हाल चल रही है। अगर मुज़ाकरात हो जाए, अवाम बहुत मुश्किल में है, महंगाई की वजह से पिस रहा है, बाकी सिक्योरिटी सूरत हाल आपके सामने है। तो क्या मुल्क के मसाइल हुकूमत या अपोजिशन दोनों को मिलकर मुज़ाकरात के ज़रिए ही हल करना चाहिए? बिल्कुल, मिल बांट के करेंगे तभी तो हल होंगे। आपको खुद पता है टैक्स कितना लग रहा है आजकल, पेट्रोल की कीमतें कहाँ गई हुई हैं, चीनी की कीमतें कहाँ गई हुई हैं, आटे की कीमतें कहाँ गई हैं। घर की ज़रूरी अशियात है, वही एक आम बंदा नहीं ले पा रहा, तो वो कैसी ज़िंदगी गुजारेगा। तो हुकूमत और अपोजिशन से मुल्क की मसाइल की हल की आपको इनसे उम्मीद है? फ़िलहाल तक तो नहीं है, लेकिन हो जाए तो बेहतर है। मुल्क की तरक्की के लिए सियासी इस्तेहकाम ज़रूरी है। बिल्कुल ज़रूरी है। हुकूमत को और अपोजिशन को मुल्क की मसाइल के हल के हवाले से आप पैगाम क्या देना चाहेंगे? यही देने चाहेंगे कि फ़िलहाल जो भी चल रहा है मिल बांट के करें अभी, क्योंकि अभी पता है मुल्क के हालात कुछ अभी तक बेहतर होते हुए नज़र नहीं आ रहे। तो जल्द से जल्द अगर मुज़ाकरात करें, जो भी मसाइल हैं वो अगर जल्द से जल्द हल कर लें, तो ये सब के लिए बेहतरी होगी, मुल्क के लिए बेहतरी होगी, और मुल्क के लिए बेहतरी हम सब के लिए बेहतरी है। बिल्कुल इत्तेहाद इत्तेफाक के साथ चलना चाहिए। बिल्कुल ऐसे ही है, इत्तेहाद नज़्म ज़ब्त सब के लिए ज़रूरी है। जो कुम मसाइल दी मुल्की हुकूमत अपोजिशन दा दुआड़ होता है मुज़ाकरात पर ज़रिया बंदे दादे हल पकार दे। हाँ, वो हाल पकार दे सर, देखो हाल पकार दे मुज़ाकरात पकार दे सर, दे उस दे मुल्क हालात दे महंगाई दा अपोजिशन और हुकूमत दे खो मुज़ाकरात पकार दे सर। सी मुज़ाकरात हुकूमत ना और अपोजिशन जो कुम मुल्की मसाइल दी तासो स उम्मीद लरई च दा बादुई हल की?
نه سر مونږ خدای سي امید نه لرو له دې حکومت چې د دا به دوی حل کړي نو څه وایي چې مطلب د دې معاملات به څه وشي آخر ملک ته ترقی د پر سیاسي استحکام ضروری دی او سر دی بالکل مطلب دا کوم سیاسي جنگ جګړې دي مطلب دا نه دی پکار او دا غیر دا خو بالکل نه دی پکار سر امن امان پکار دی دا زمونږ پاکستان ملک دی چې مطلب دی کې حالات خوي نو عوام پر امن وي احتجاجي مظاهره پر امن وي سر د حالات چې څومره خرابېږي هغو نه د ملک نقصان وي سر حکومت او اپوزیشن ته د ملکی مسایل د حل په حواله سره پیغام څه لري سر د دې حکومت او اپوزیشن د فارغ پیغام دا دی چې مطلب دوی که خان صاحب سروي خان صاحب اپوزیشن کې وي یا دوی کم یو اقتدار کې وي چې سر د عوام ته دې ورکړي چې مطلب امن امان راولي او دې کې مطلب داسې حالات نشي خراب چې دا مظاهره کېږي له دې سره مطلب دوی ښه دغه وکړي نه چې مطلب اصل خبره دا شی دی سر چې مطلب دلته ته مظاهره کوې پر امن مظاهره کوې دوی د نه پرېږدي او دې کې خو حالات خرابېږي ملکي حالات ټوله خراب دي نن سبا کې مهنګایي سته حالات خراب دي عوام پر امن نه دی سر نو بس دا نور خو مونږ څه وایو چې دا دوی خو تر مونږ اتحاد اتفاق ضروری دی چې کوم مسایل دي هغه هم حل کول پکار دي د خلکو هم دوی ته سترګې دي خو د هغې باوجود مسایل نه حل کیږي نه حل کیږي سر دوی خو مونږ چې ټول نظر دی نظریه دی هغه خو دوی د حکومت کې ده چې سر دوی یو اتفاق شي یو اتحاد شي چې دا د ملکي حالات سم شي دا مهنګایي را روانه ده حالات خراب دی مظاهره نشي کولی چې مظاهره کوي د خان صاحب په باره کې ته راوځې نو سر دا خو نه دی پکار عوام یو مظلومه دی جمهوری ملک ته جمهوری ملک داسې نه وي داسې کارنامې نه وي چې سر چې دوی دم نه کوي عوام باندې ظلم کوي یو پر امن مظاهره نشي کولی احتجاج نشي کولی چې راوځي نو دا نه دی پکار حکومت اور اپوزیشن کے درمیان مذاکرات کے آغاز کو آپ کیسے دیکھتے ہیں اچھا عمل ہے مذاکرات بات چیت گفتگو تو یہ تو ایک جمہوری ملک کا حسن ہوتا ہے اگر بات چیت آگے بڑھتی ہے تو بڑی اچھی بات ہے بالکل بات چیت کے ذریعے ہی مسائل حل کرنے چاہیے تو کیا موجودہ ملکی مسائل حکومت اور اپوزیشن کے درمیان مذاکرات کے ذریعے ہی حل کرنے چاہیے دیکھیں ہم تو صرف اپوزیشن کے ساتھ بات چیت کی بات نہیں کرتے ہم تو جو قبائل میں اور دیگر حوالے سے دہشت گردی ہے کچھ بھی ہے ملک میں جو انتشار ہے یہ اپوزیشن تو یہ تو جمہوری لوگ ہیں ان سے تو لامالا بات کرنی ہی چاہیے ہم تو دیگر لوگوں کے ساتھ بھی بات چیت کے ذریعے ہی سے معاملات کو حل کرنے کے حق میں ہیں کیا حکومت اور اپوزیشن جو ملک کی مسائل ہیں آپ ان سے مسائل کے حل کی امید رکھتے ہیں موجودہ صورتحال میں شاید جو مذاکرات ہو رہے ہیں یہ کوئی اتنا زیادہ ان پر فوکس بھی نہیں ہے یہ ایک فارمیلٹی ہے شاید پوری ہو جائے گی اور 2-4 ہفتوں کی گیم ہے پھر ختم ہو جائے گا کچھ بھی نہیں ہوگا تو ملک کی ترقی کے لیے سیاسی استحکام ضروری ہے دیکھیں کسی بھی ملک میں نا سب سے پہلے لوگوں کا ٹرسٹ بحال کرنے کے لیے وہاں استحکام ضروری ہوتا ہے چاہے وہ معاشی استحکام ہو سیاسی استحکام ہو ملک کی ترقی کے لیے یہ سب چیزیں بڑی ضروری ہیں اور بات چیت اور سیاسی استحکام جب تک نہیں ہوگا تو ملک ترقی نہیں کر سکتا آگے بڑھ ہی نہیں سکتا ہے انتشار اتحاد اتفاق بھی چاہیے مطلب ملک کی ترقی کے لیے جب تک اتحاد اتفاق نہیں ہوتا تو ترقی بھی ناممکن ہے دیکھیں بات یہ ہے کہ جن قوموں میں جن گھروں میں جن ملکوں کے اندر انتشار ہوتا ہے چاہے وہ سیاسی انتشار ہو سماجی انتشار ہو مذہبی ہو لسانی ہو وہ ملک ترقی نہیں کر سکتے وہ آپس میں لڑتے جھگڑتے ہی ان کا ٹائم گزر جاتا ہے اس لیے ترقی کے لیے یہ ضروری ہے کہ ملک میں استحکام ہو اور سیاسی سب سے بڑی بات یہ ہے کہ سیاسی استحکام ہو چونکہ ہم ایک جمہوری ملک ہیں تو جمہوری ملک میں سیاسی استحکام کا ہونا بڑا ضروری ہوتا ہے حکومت اور اپوزیشن کو ملک کی مسائل کے حل کے حوالے سے آپ پیغام کیا دینا چاہیں گے میں تو کیا پیغام دوں گا ایک پاکستانی شہری ہے تو آپ پیغام تو دے سکتے ہیں پیغام تو میں یہی دوں گا کہ بھائی بات چیت کے ذریعے معاملات کو حل کرنا چاہیے اور اس کو آگے لے جانا چاہیے
اور کسی طرف جو ہے نا یہ جو انتشار ہے اور بدامنی ہے اور لوگوں میں جو ہے نا دوریاں ہیں یہ کم ہونی چاہیے. حکومت اور اپوزیشن کے درمیان مذاکرات کے آغاز کے حوالے سے کیا کہیں گے آپ؟ بہت اچھی بات ہے. حکومت پاکستان کو اور اپوزیشن کو بالکل ملک کی خاطر مذاکرات کرنے چاہیے. یہ ملک کے لیے بہت بہتر ہے. انتشار میں کوئی فائدہ نہیں ہے. اس میں سراسر عوام کا بھی نقصان ہے, حکومت پاکستان کا بھی نقصان ہے. تو میں چاہوں گا کہ دونوں جماعتوں کو, اپوزیشن کو اور حکومت کو مل جل کر بیٹھنا چاہیے, مذاکرات کرنے چاہیے. جو بھی معاملات ہیں اس میں بیٹھ کر معاملات کو حل کرنا چاہیے. یہی ملک اور قوم کے لیے بہتر ہے. بالکل, ملک کی ترقی کے لیے سیاسی استحکام ضروری ہے. ملک کی ترقی کے لیے سیاسی استحکام بہت ضروری ہے. جب تک ملک میں سیاسی استحکام نہیں ہوگا آپ کی معاشت جو ہے وہ ٹھیک نہیں ہو سکتی. پاکستان میں کاروبار نہیں چل سکتا. اب یہاں پہ انویسٹمنٹ نہیں آئے گی جب تک ملک جو ہے وہ سیاسی طور پر مستحکم نہیں ہوگا. ہماری سیاسی جماعتیں متحد نہیں ہوگی, اپوزیشن اور گورنمنٹ متحد نہیں ہوگی, اس وقت تک ہمارا پاکستان خوشحال نہیں ہوگا, مضبوط نہیں ہوگا. اس کے لیے حکومت پاکستان کا اور اپوزیشن کا متحد ہونا بہت ضروری ہے. اس سے ملک پاکستان ہمارا ترقی کرے گا انشاءاللہ تعالی. خوشحالی آئے گی, روزگار ملے گا, کاروبار چلے گا, لوگ خوشحال ہوں گے, مطمئن ہوں گے. بالکل, ملک بھی خوشحال ہوگا, لوگ بھی خوش ہوں گے, لوگ مطمئن بھی ہوں گے. تو جو ملک کے مسائل ہیں حکومت اور اپوزیشن کو مذاکرات کے ذریعے ہی مسائل حل کرنے چاہیے. بالکل, حکومت کو چاہیے اور اپوزیشن کو بھی چاہیے کہ مل جل کر بیٹھیں اور ملکی مسائل کا حل سوچیں. جب تک یہ دونوں پارٹیاں بیٹھیں گی نہیں گی تو اس وقت تک ملکی مسائل حل نہیں ہوں گے, کیونکہ تالی دونوں ہاتھوں سے بجتی ہے. تو اس لیے میری درخواست ہے حکومت پاکستان سے بھی اور اپوزیشن سے بھی کہ مل جل کر بیٹھیں اور عوام کا سوچیں. مہنگائی بہت زیادہ ہے پاکستان میں, اس وقت مہنگائی بہت زیادہ ہے. ایک جو متوسط آدمی ہے اس کا تو جینا ہی محال ہو گیا ہے, بہت مشکل ہو گیا ہے. مہنگائی نے عوام کی کمر جو ہے وہ توڑ دی ہے. تو میں درخواست کروں گا حکومت پاکستان سے اور اپوزیشن سے آپس میں مل جل کر بیٹھیں اور عوام کی بھلائی کا سوچیں, اس مہنگائی کے توڑ کا سوچیں کہ اس مہنگائی کو کیسے کنٹرول کیا جا سکتا ہے. تو یہ بہت ضروری ہے کہ عوام کی, سب سے پہلے عوام کی آپ بھلائی کا سوچیں. ہماری عوام خوشحال ہوگی, ملک خوشحال ہوگا تو لوگ مطمئن رہیں گے, خوش رہیں گے اور حکومت پاکستان کو دعا دیں گے اور دنیا کے چپے چپے میں پاکستان کا نام روشن ہوگا. تو میں یہی درخواست کروں گا حکومت پاکستان سے کہ وہ اپوزیشن کے ساتھ مل جل کر بیٹھیں. اپوزیشن بھی کوئی غیر نہیں ہے, وہ انڈیا سے نہیں آئی, ہماری دشمن نہیں ہے, ہمارے بھائی ہیں, پاکستانی ہیں, ہم سب پاکستانی ہیں. پاکستان ہے تو ہم ہیں. اس لیے میری درخواست ہے کہ مل جل کر رہیں. بالکل, سب چاہتے ہیں کہ پاکستان کی ترقی ہو, عوام خوشحال ہو. تو کیا جو حکومت یا اپوزیشن ملک کی مسائل کو, مطلب آپ کو امید ہے ان سے کہ یہ ملکی مسائل حل کریں گے موجودہ جو حکومت ہے یا اپوزیشن؟ انشاءاللہ تعالی کوئی کام دنیا میں میرے بھائی ناممکن نہیں ہے. جب انسان طے کر لے کہ یہ کام ہم نے کرنا ہے تو کوئی کام بھی دنیا میں ناممکن نہیں ہے. ہر کام ممکن ہے بشرطے کہ انسان خلوص نیت کے ساتھ کوشش کرے. تو میری درخواست ہے حکومت پاکستان سے اور اپوزیشن سے, دونوں پارٹیاں مل جل کر بیٹھیں اور ان مسائل کا حل سوچیں. یہی پاکستان کی بہتری ہے, یہی ہم سب کے لیے یہی بہتر ہے. بالکل, اتحاد اتفاق بھی ضروری ہے. اتحاد اتفاق کے ساتھ چلیں گے تو ملک بھی ترقی ہوگا, مسائل بھی حل ہوں گے. تو حکومت کو اور اپوزیشن کو آپ ملک کی مسائل کے حوالے سے کیا پیغام دینا چاہیں گے؟ میں چاہوں گا حکومت پاکستان کو اور اپوزیشن کو کہ وہ مل جل کر بیٹھیں. ایک ہی میرا مطالبہ ہے, ایک ہی عوام کا مطالبہ ہے. حکومت پاکستان کو اور اپوزیشن کو آپس میں مل جل کر بیٹھنا چاہیے. اور یہی ہمارے تاجر بھی چاہتے ہیں کہ جب حکومت
اور اپوزیشن مل جل کر بیٹھیں گے تو ملک میں امن و امان ہوگا, سکون ہوگا, لوگوں کا کاروبار چلے گا, لوگ خوشحال ہوں گے, عوام خوشحال ہوگی. تو میں انشاءاللہ تعالی مجھے امید ہے کہ حکومت اور اپوزیشن مل کر بیٹھے گی اور اس کا مہنگائی کا سد باب بھی کرے گی, اور انشاءاللہ تعالی جو ہمارے ملک کی سرحدوں پہ اس وقت بدامنی ہے اس کا بھی انشاءاللہ تعالی ہم مل جل کر پوری قوم ہم حکومت پاکستان کے ساتھ ہیں, ہم انشاءاللہ تعالی اس کے ساتھ ہیں اور دشمن کا ڈٹ کر مقابلہ کریں گے, ان سازشوں کا ڈٹ کر مقابلہ کریں گے, ان دشمنوں کا ڈٹ کر مقابلہ کریں گے. بس ہمیں ایک ہونا چاہیے. حکومت اور اپوزیشن کے درمیان مذاکرات کے آغاز کے حوالے سے کیا کہیں گے آپ؟ دیکھیں یہ 2 تاریخ کو سنا ہے کہ مذاکرات ہونے, اللہ کرے حکومت کے لیے بہتری آئے تو انشاءاللہ اللہ پاک خیر کرے گا. ہم تو یہی چاہتے ہیں کہ جو بھی پارٹی ہو ہمارے ملک کے لیے. آغاز ہو چکا ہے, میٹنگ ہو گئی. بالکل میٹنگ ہو گئی ہے. میٹنگ میں نے آج ہی سنا ہے کہ میٹنگ ہوئی ہے, لیکن 2 تاریخ کو کہہ رہے ہیں کہ جی ڈرافٹ دیں گے, مسائل یا جو مطالبات اپوزیشن والے پی ٹی آئی والے رکھیں گے. ایسے ہی بالکل ایسے ہی ہے. ملک کے مسائل کے حل کے لیے حکومت اور اپوزیشن کو مل بیٹھ کر مذاکرات کے ذریعے ہی مسائل حل کرنے چاہیے. کرنے چاہیے, بالکل کرنے چاہیے, کیونکہ دیکھیں نا یہ غریب عوام پیس رہی ہے, اس میں آپس میں لڑ رہے ہیں. ہم ایک ہی ملک ہے ہمارا, ہم خود مسلمان ہیں سارے, مطلب یہ تو نہیں نا کہ آپ کو باہر سے نہیں آئے ہوئے, ہم یہاں کے پاکستان کے شہری ہیں سارے, ہمیں قومی حق ہے ہمیں حاصل, ٹھیک ہے, لیکن جو بس آپس میں لڑنے جھگڑنے کا کوئی فائدہ نہیں ہے. بیٹھ کے معاملات حل کریں, انشاءاللہ بہتر ہو جائے گا. بالکل سیاسی استحکام کے لیے یا ملک کی ترقی کے لیے سیاسی استحکام ضروری ہے. جی بالکل ضروری ہے. تو کیا کہیں گے جو موجودہ حکومت یا اپوزیشن ہے, ملک کے مسائل کے حل کی آپ کو ان سے امید ہے؟ دیکھیں جی یہ تو ٹائم بتائے گا, اس سے پہلے کچھ کہنا فائدہ نہیں ہے. ہوگا ٹھیک ہے نا, تو یہ تو جب ٹائم آئے گا تو اس پہ پتہ چل جائے گا کہ کیا ہے کیا نہیں ہے. حکومت اور اپوزیشن کو ملک کے مسائل کے حل کے حوالے سے آپ پیغام کیا دیں گے؟ میں تو یہ پیغام دینا چاہتا ہوں جی کہ پرامن رہیں سب, ٹھیک ہے, یہ ہمارا پاکستان ہے, ہم نے ادھر ہی سب نے مل کے رہنا ہے, اس سے پیارا ملک ہی کوئی نہیں ہے. یقین کریں, کہیں بھی آپ چلے جائیں آپ نے واپس کہنا جی ہم نے پاکستان ہی آنا ہے. جی مطلب اتحاد اتفاق کے ساتھ چلنا چاہیے. بالکل چلنا چاہیے جی, بالکل چلنا چاہیے, کیوں نہیں چلنا چاہیے. وہ بھی ہم سارے ادھر کے ہی ہیں, کوئی باہر سے تھوڑی ہے, کوئی انڈین تھوڑا ہی ہے, کوئی انگلینڈ سے تھوڑی ہے, پاکستان کے سب. دونوں پارٹیز جو ہیں اختلافات سائڈ پہ کر دیں اور عوام کے لیے سوچیں کہ کیا کرنا ہے. حکومت اور اپوزیشن کے درمیان مذاکرات کے آغاز کے حوالے سے کیا کہیں گے آپ؟ جو ابھی مذاکرات ہوئے ہیں نا, اس میں فرسٹ آف آل تو پاکستان کے لیے بہت بہتر ہے, کیونکہ ایسا ماحول جب بنے گا نا کہ ایک سیاسی جو لوگ ہیں ایک پچ پر آئیں گے, تو اس میں انشاءاللہ تعالیٰ یہ ملک کے لیے بہت بہتر ہے کہ وہ حالات صحیح ہو جائیں گے, ہمارا ملک ایک صحیح سمت کی طرف چل پڑے گا. دیکھیں ہر جماعت کا مقصد تو یہ ہے کہ عوام کی خدمت کرنا. اصل خدمت عبادت سیاست تھی اور ہے اور رہے گی. یہ تو سیاست و عبادت ہے, اس میں انسان ہر فورم کے اوپر کر سکتا ہے, اور خاص کر کے جو ہمارے پارلیمنٹیرین ہیں جو حکومت کا حصہ بنتے ہیں, جو جماعت آتی ہے حکومت کے اندر, اس کو تو چاہیے کہ وہ عوام کو صحیح ساتھ لے کر اور اپوزیشن کو بھی ساتھ لے کر چلے, کیونکہ اپوزیشن جو ہوتی ہے اس کا بہت کردار ہوتا ہے کہ بھائی اچھی باتوں کے اوپر اپریشیٹ کرے, اور سیکنڈلی اگر کوئی غلط ہے تو اس کے اوپر وہ احتجاج کرے. ٹھیک ہے, مسائل کو پوائنٹ آؤٹ کرتا ہے اپوزیشن. بالکل میں آپ سے اتفاق کرتا ہوں. تو باقی رہ گئی بات پی ٹی آئی کی. پی ٹی آئی کے بھی ماشاءاللہ پاکستان کے اندر ان کی جماعت کے اندر کافی سارے لوگ ہیں, وہ ان کے لیے بھی ایک خوشی کا پیغام ہے کہ وہ حکومتی لوگوں کے ساتھ ایک مذاکرات کر رہے ہیں. تو کیونکہ یہ ملک چلے گا ہی تب جب تک ہماری ساری جماعتیں متفق ہو کر عوام کی خدمت کریں. تو جو بھی وزیر اعظم ہو اس کا بازو بنے, چاہے وہ اپوزیشن میں ہیں چاہے اقتدار میں ہیں. اب عوام رول رہی ہے, لوگوں کے مسائل ہیں, عوام ایک تو فرسٹ آف آل پاکستان کے حالات آپ کے سامنے ہیں, ٹھیک ہے نا. اگر ہم سیاسی جنگ چھیڑ کر رکھیں گے, اقتدار والے لوگوں کے ساتھ جھگڑے کریں گے, تو میرے مطابق اللہ پاک سے میری امید بھی ہے, اور خاص کر کے جو میڈیا نے کردار ادا کیا ہے اس کے اندر ہر بندے کا اپینین لے رہے ہیں. میں نے جو اپنا دل سے بتائی یہ بات کہ یہ پاکستان ہے تو ہم ہیں,
पाकिस्तान की खुशहाली, पाकिस्तान को बेहतर सिमत के पर गामजन करना, ये मेरी भी दुआ है। अल्लाह ताला की ज़ात पाक हमारे मुल्क को शादबाद रखे और इसकी सरहदों की हिफाजत करने वाले लोग जो हैं। आमीन। लेकिन क्या कहेंगे जो मुल्क के मसाइल है और मुल्क के मसाइल को हुकूमत और अपोजिशन मुज़ाकरात के ज़रिए ही उनको हल करने चाहिए? बिल्कुल मुज़ाकरात टेबल पर आना चाहिए। देखिए, दुनिया की कोई भी मसाइल हों, वो चाहे मामलात ख़ानदानों के हों, ज़िलों के हों, अपने किसी दूसरे मुल्क के साथ हों, वो बैठ कर बात करनी चाहिए कि भाई अगर उनका मौक़िफ़ सुने बगैर अगर हुकूमती लोग अगर कोई फ़ैसला करते हैं तो ये तो आम बंदे के लिए नुकसान हो जाएगा। जैसे आजकल हो रहा है, सियासी लोग आपस में झगड़ा करते हैं और परेशान होती है आवाम। तो भाई बिलखसूस मेरी पाकिस्तानी हर बंदे से दरख्वास्त है, हिकमत से अपने आप को संभाल के अपने लीडर का नारा लगाओ, अप्रिशिएट करो, लेकिन किसी को गाली गलौच मत करो, क्योंकि गाली गलौच करने वाला फ़र्स्ट ऑफ ऑल अल्लाह पाक की नज़र से गिर जाता है। तो हमने इन चीज़ों का भी ख्याल रखना है। अल्लाह ताला की ज़ात पाक हमारे मुल्क को शादबाद रखे और इसकी हिफाजत करने वाले लोगों को अल्लाह पाक और हिम्मत अता करे। क्या मौजूदा हुकूमत और अपोजिशन से मुल्क की मसाइल के हल का आपको उम्मीद है? इंशाअल्लाह ताला बफ़ज़ल खुदा इस मुल्क के अंदर बड़े नेक लोग, ये बड़ी दुआओं से, हमारे बुज़ुर्गों की दुआओं से, मेहनतों से ये मुल्क हासिल किया गया है। तो इंशाअल्लाह ताला ये मुल्क आ जाएगा, इंशाअल्लाह ताला अपनी सिमत पर चलेगा इंशाअल्लाह। मसाइल के हल के लिए इत्तेहाद इत्तेफाक होना चाहिए? बिल्कुल होना चाहिए, बिल्कुल होना चाहिए ब्रदर। मैं तो आपसे बड़ा खुश हुआ, आपने इतने अच्छे तरीके से मेरे से बात की। और जितने लोग हैं बस दुआ करें, एक तो अल्लाह की रस्सी को भी पकड़ें, हमारी ज़िंदगियों में दीन अल्लाह पाक दे, क्योंकि दीन है तो अल्लाह पाक सारा निज़ाम सीधा कर देंगे। तो क्या आपका पैगाम क्या है अपोजिशन को, हुकूमत को, उनके लिए जो मुल्क के मसाइल है ख़ास कर, या फिर जो PTI के मुतालबात है, क्या पैगाम देना चाहेंगे आप? देखिए, मुतालबात जो PTI ने गवर्नमेंट के आगे रखे हैं, उसके अंदर वो अपने आप को तहम्मुल के साथ उनके साथ बातचीत करें, डायलॉग करें, आवाम को अपने साथ लेकर चलें कि भाई अगर कोई लाजमी नहीं है कि उनके मुतालबात सारे ही माने जाएं। वो अगर हुकूमत उनके साथ बैठ रही है तो फ़र्स्ट ऑफ ऑल तो ये मुल्क के लिए बहुत अच्छा है, क्योंकि बैठेंगे तो कोई हल निकलेगा। फिर इलेक्शन का इंतज़ार करें, साल बाद होते हैं, 2 साल बाद होते हैं, अपने हलकों में जाकर लोगों की खिदमत करें और मुल्क के लिए कोई ऐसा मैसेज ना दें तो स्ट्राइक ना करें। लोगों के लिए स्ट्राइक करने से मसाइल बढ़ते हैं, एक मुल्क पीछे चला जाएगा। इससे पहले भी हमने कितने स्ट्राइक किए, पीपल पार्टी के दौर में स्ट्राइक होते थे, नून के दौर में होते रहे, फिर ये अपना PTI के दौर में शुरू हो गए, पीपल पार्टी के दौर में शुरू हो गए। तो इन चीज़ों का नुकसान है, इससे पाकिस्तान तरक्की नहीं करेगा। आराम से बैठ कर तहम्मुल के साथ छोड़ दें, कोई भी किसी का लीडर, सारे लीडर्स अच्छे हैं, ये सारे पाकिस्तान के खैर ख्वाह हैं। इनके आवाम को भी चाहिए कि भाई ना रोडों पर निकले। बस मेरी यही दरख्वास्त है सबसे कि दुआ भी करें, अल्लाह पाक हमें इस मुल्क की जड़ों को मजबूत करे और जितने इदारे हैं उनको उनकी इज़्ज़त करें। पाकिस्तान जो है ये कोई अवाम का नाम पाकिस्तान नहीं है, पाकिस्तान इदारों का नाम पाकिस्तान है। जब इदारों को हम बेइज्जती करेंगे तो फिर ये मुल्क चलेगा कैसे? उन लोगों के साथ तहम्मुल से बात करें, चाहे वो पुलिस का और जितने डिपार्टमेंट हैं, अवाम को चाहिए उनके साथ तहम्मुल से बात करें। हुकूमत और अपोजिशन के दरमियान मुज़ाकरात के आगाज़ के हवाले से क्या कहेंगे आप? सर देखिए, मुज़ाकरात होने चाहिए। किसी भी मुश्किल में या प्रॉब्लम में हो तो उसका एक ही हल होता है, वो टेबल टॉक। जंग भी जो है उसका भी इख्तिताम हमेशा टेबल टॉक पे भी हुआ है। तो मैं इसको खुशैन समझता हूँ और मैं समझता हूँ कि शहबाज शरीफ साहब ने एज ए वज़ीर-ए-आज़म जो फ़ैसला किया है हम उसकी भरपूर तायद करते हैं। और PTI वालों को भी मेरा ये मशवरा है कि आप भी इन मुज़ाकरात में संजीदगी का रवैया अख्तियार करें। मुज़ाकरात ये नहीं होने चाहिए कि आपकी हट दर्मी हो, हट दर्मी से या डेडलॉक पैदा हो जाता है। जब डेडलॉक पैदा होता है तो फिर मुज़ाकरात जो है ना वो हतमी नताइज पर नहीं पहुँचते। मुल्क की बेहतरी इसी में है कि आप मुज़ाकरात में संजीदा हो ताकि मुल्क की कुसीमत मतयन हो। और जो एक थोड़ी सी बदहाली चल रही है, अल्लाह ताला के हुक्म से ये मैं समझता हूँ कि फरवरी तक ये ठीक हो जाएगी। क्या मुल्क की मसाइल को हुकूमत और अपोजिशन दोनों को मिलकर मुज़ाकरात के ज़रिए ही हल करने चाहिए? सर देखिए, लाजमी बात है, इससे तो कोई भी इनकार नहीं कर सकता कि मुज़ाकरात नहीं होने चाहिए। अगर आपके घर में मियाँ बीवी का झगड़ा हो जाता है तो वो भी मुज़ाकरात से ही हल होता है। तो ये तो फिर मुल्क है, तो ये दोनों को संजीदगी का मुजाहरा करना चाहिए। और मैं समझता हूँ कि इसमें हुकूमत काफ़ी ज़्यादा संजीदा है जिसने ये इनिशिएटिव लिया है और एक मुज़ाकराती कमेटी बनाई है जो इनके साथ मुज़ाकरात करेगी। और मैं पूरा उम्मीद हूँ कि इंशाअल्लाह ताला मुल्क सही सिमत में चलेगा। आपका ताल्लुक भी नून लीग से है, तो मौजूदा हुकूमत भी आप लोगों की है और अपोजिशन भी PTI है, तो क्या आप उम्मीद है कि दोनों मतलब ये जो मुल्क के मसाइल है वो हल कर पाएंगे? सर देखिए, मेरा ख्याल है कि कोई भी इंसान दी शऊर है वो नाउम्मीद नहीं होता।
जब मुज़ाकरात शुरू होते हैं तो आप एक पुरउम्मीद के साथ मुज़ाकरात शुरू करते हैं और दोनों पार्टियों को पुरउम्मीद होकर मुज़ाकरात करना चाहिए। और मैं नहीं समझता कि ऐसी कोई बात है कि मुज़ाकरात नाकाम होंगे, और अल्लाह से बेहतरी की उम्मीद ही रखनी चाहिए। मुल्क की तरक्की के लिए सियासी इस्तेकाम ज़रूरी है। सर देखें, लाजमी बात है, सियासी इस्तेकाम होगा तो आपका कारोबार चलेंगे। अगर सियासी इस्तेकाम नहीं होगा तो कोई इन्वेस्टर आपके इस मुल्क में पैसा नहीं करेगा। जिस तरह ये डिसइन्फॉर्मेशनें फैलाते थे, ये मुल्क डिफ़ॉल्ट हो रहा है, ये हो रहा है, वो हो रहा है, तो लाजमी बात है कि उसके आफ्टर शॉक्स आते हैं। और मैं अक्सर कहता हूँ कि मुल्क के जो हालात छोड़ के गए हैं ये, अगर आप, मैं इसकी एक मिसाल देता हूँ कि अगर आपके पास पैसा नहीं है और आपकी गाड़ी का एक्सीडेंट हो गया ना, तो आपने, अगर आपके पास पैसा है तो आप उसको एक हफ्ते में ठीक करवा लेंगे। अगर आपने रिश्तेदारों से मांगता के गुजारा करना है तो फिर मेरा ख्याल है 6 माह लग जाते हैं। तो यही हमारे मुल्क के हाल छोड़ के गए थे। तो अल्हम्दुलिल्लाह अब मुल्क काफ़ी बेहतरी की तरफ गामज़न है। हुकूमत को और अपोजिशन को ताल्लुक भी नून लीग से है, लेकिन फिर भी मसाइल के हल के हवाले से क्या पैगाम देना चाहेंगे? सर देखिए, मसाइल के हल के हवाले से यही पैगाम है मेरा दोनों पार्टियों को, क्या पूरे पाकिस्तान को, कि हमें मिलजुल के इस मुल्क की बेहतरी के लिए, तरक्की के लिए काम करना चाहिए। और अगर कोई इत्तेहाद इत्तेफाक के साथ चलना चाहिए। जी लाजमी बात है, जब आप चलते हैं तो इत्तेहाद और इत्तेफाक के साथ चलते हैं। अगर आपका इत्तेहाद और इत्तेफाक नहीं होगा तो आप चल नहीं सकेंगे, 2 कदम ही नहीं चल सकेंगे। अभी अब मेरा आपको और आपका इत्तेफाक है तो मैं आपको इंटरव्यू दे रहा हूँ, अगर ना होगा तो मैं वापस चला जाऊँगा। तो लाजमी बात है, जब टेबल पे 2 जमातें बैठेंगी तो मेरा ख्याल है कि मुल्क की बेहतरी के लिए कोई अच्छा ऑप्शन इस आवाम के लिए निकालेंगे। तब मुज़ाकरात के ज़रिए हवाला बांधे, मतलब दुई तहम पकार दा हल राव बसी। जी जी, लेकिन मुज़ाकरात से कुम दी आगा दो फॉलो हम ना कही आगा वही दा जरगा स्तासु सारा देना दा ग्रैंड जरगे तरागा जरगे ने पासा जरगा कुम पश्तो कल्चर दे जरगा नन रेजे जरगा सहर जरगा आगा जरगे वही सब मतलब वैल्यू हम ना वर कही गोरे आगो वरता ही राश हो वापस जरगा की नहीं दा खलक वही शिया सुनी दा खबर और के अक्सर राजी का ना खुदा ही से खबर नहीं समूंगा टोल पख्तून यू बस वजह दा फ़कत पख्तून वाली वास कुम लियारा ओम इस्लामाबाद वगोरा पे खबर वगुरार जाए वगोरा पाकिस्तान के नॉर्मल सा ज़िंदगी खलते रही एनी टाइम कोर तलशी मुंग तकरीबन नन मतलब 77 डेज पे बंद यू दल तक ना कोर तलशी और ना अलता मेडिसन तमाशोमान रीजनेबल तकलीफ के दी खल को तडर ज़्यादा मुश्किलाती नो चुको मुल्की मसाइल दी अब हुकूमत और अपोजिशन ता दे मुज़ाकरातों पर ज़रिया बंदे मतलब दादे हल पकार दे। जी जी बिल्कुल पकार दे वाली मुंग दो रिस्पॉन्सिबिलिटी दे दात मुंग मुज़ाकरात कुंदी दो एक्सेप्ट की और दो इस्टेब्लिशमेंट ता पकार दे चोक्स स्टैंड वाकी दा खुने से पख्तून यो बल बस पख्तून लग गया शिदा वजनी और आगा वजनी दो ता पकार दे खपल स्टैंड वाकी खपल रेट कायम की से दो कुम हक दे। बिल्कुल रेट ज़रूरी दे रेट न बगैर मतलब मल्क हम नशी चले दले सियासी इस्तेहकाम द मल्क ते तरक्की दे पर ज़रूरी गणी ढेर ज़रूरी गणम इंतहाई ज़रूरी गणम। د حکومت او د اپوزیشن ترمنځ د مذاکراتو په آغاز باندې ستاسو نظر څه دی؟ اول خو زه دا وایم چې د موجوده صورتحال کې چې کوم د ملک حالات دي په دې کې خو دا یو ډېره ښه خبره ده چې په د حکومت او د پی ټی آی په منځ کې مذاکرات وشي او د مذاکرات په ذریعه باندې د مسایلو حل راوځي او که تاسو وګورئ په دې کې مین چې کومه نیریټیو دا یا کومه مین خبره ده ادا دی چې ګوره په قومي اسمبلی کې اپوزیشن لیډر پی ټی آی ده، په سینټ کې اپوزیشن لیډر د پی ټی آی دی، خیبر پختونخوا کې د خیبر پختونخوا کې پی ټی آی حکومت دی، په پنجاب کې تقریبا یو 100 کسان لګ بګ د دوی ممبران دي، هلته هم اپوزیشن لیډر دی داسې په سینټ کې هم اپوزیشن لیډر دی نو ما خیال دا دی چې دا یو حقیقت دی پی ټی آی یو ګراوند ریالټي دا پی ټی آی د دغه ملک یو غټ جماعت دی نو ډاوټ په دغه ټایم باندې نو دغه سره حکومت چې مذاکرات کوي او د مذاکرات په ذریعه د مسایل حل راوځي نو دا به ډېره ښه خبره وي او په بل طرف وګورئ فیډرل حکومت ته هم په دې کې یو ډېر لوی اپرچونټي ده دا اپرچونټي ده چې فیډرل حکومت په باره کې د دې چې کومه نیریټیو وه دا وه چې دا د فارم 47 حکومت دی نو اوس چې د فارم 45 وال د فارم 47 وال سره چې کله مذاکرات کوي نو ډیفینیټلی د یغه چې کوم حکومت دی هم یو قسم جسټیفاید کیږي یا کته دا وایي چې هغه فارم 47 والا خبره چې کده چې جیلی منډیټ دی نو یغه ته یو حکومت ته یو فایده ملاویږي بله
فدرل حکومت ته په دې کې دا هم فایده ده چې په موجوده صورتحال کې دی کم از کم چې دا کم حالات دي دا د مذاکرات په نوم باندې به دا شی دی وچلوي. خو په دې کې اوس لکه پرون چې کوم مذاکرات شوي دي که نه نو مذاکرات کې دومره لوی ډیټ ورکول لکه 2 تاریخ ته به نور مذاکرات کیږي. بل په دې کې امپورټنټ خبره دا ده چې په دې مذاکرات کې دا چې کوم پرون شوي دي په دې کې د خیبر پختونخوا وزیر اعلی علي امین ګنډاپور صاحب نو په دغه وخت کې که ته وګورې په پی ټي آی کې د عمران خان نه بعد که څوک پکې مضبوط کس دی او چیف منسټر هم دی د خیبر پختونخوا علي امین ګنډاپور دی. نو د علي امین ګنډاپور چیف منسټر خیبر پختونخوا په دې مذاکراتو کې ناسته ډیر ضروری دی ځکه چې یو خو ګوره که ته دا وګورې چې په خیبر پختونخوا کې چې کوم حالات دي د لا اینډ اورډر لکه د کورمې مسله ده د قریبا نن 77 ورځ ده چې مطلب دا هلته د حالات خراب دي. په دې کې ډیر زیات خلک په دې کې جانباک شوي دي، په دې کې ماشومان، په دې کې ښځې. نو دا چې کوم هلته صورتحال جوړ شوی دی په هغې کې هم د فدرل حکومت او د خیبر پختونخوا حکومت یو بل سره ناسته هم ډیر ضروری دی. ولې چې فار لارجر که بیا ته د جنوبي اضلاع خیبر پختونخوا لا اینډ اورډر سچویشن وګورې ډي خان، بنو، لکی مروت، ساوت وزیرستان، نارت وزیرستان، ټانک، په دې کې چې کوم لا اینډ اورډر سچویشن دی په هغې حوالې باندې هم نو اوورال جنوبي اضلاع او کورمې والا خو ډیره غټه مسله جوړه شوله. نو په دې حوالې باندې د فدرل حکومت او د خیبر پختونخوا حکومت په یوه ځای ناستې د دغو مسایل حل راوباسل دا هم ډیر ضروري دي. نو په دې کې مذاکرات یو خو د پی ټي آی په حواله او د حکومت مذاکرات چې په کم کې نو هغې پر پکار دا دی چې اول خو زه دا وایم چې دغه مذاکراتو پر اساس ټي او آرز هم سیټ شي. بیا په ټي او آرز کې په دې کې مین چې کوم هغه دی مین چې کوم د خیبر پختونخوا وزیر اعلی علي امین ګنډاپور په دې مذاکراتو کې د یغه کېناستا موجودګي ضروری ده، موجودګي ډیره ضروری ده. هغې نه علاوه به ډیره دا مشکله شي. دومه خبره دا ده چې اوس که موږ اوورال وګورو چې مذاکرات کامیابي ناکامي دا یو بل ځان ته خبره ده ځکه چې په دې کې به ډیمانډز هم ته ګوري چې پی ټي آی کوم ډیمانډز دي ما په خیال باندې د فدرل حکومت لپاره به دا ډېر ګران شي چې هغه ډیمانډز هغه ایکسپټ شي. ولې چې هغې نه بعد خو بیا دی فارغ دي فرینکلی سپیکینګ. ولې چې دی چې په کمې طریقې په حکومت کې ناست دي نو په هغې کې جوډیشل کمیشن جوړ شو نو په الیکشن ټریبیونلز کې آلریډي کیسز دي. نو اوس دا د فارم 47 والا خبره خو د یو حد پوره حقیقت خو دی که نه که دا موږ منو که نه منو دا یو حقیقت دی ګرون ریالټي ده چې په ټول چې په 2024 الیکشن کې څه شی شوي دي. نو خبره دا ده چې حکومت به دا کوشش کوي چې دا شی پرولونګ کړي په خبرو کې او دا چې کومې غدي دا وکړي کامیابی ما ته ډېر کم چانسز ده. ټیم تېرول دي ما په خپل خیال باندې د حکومت فدرل حکومت خو ماته نیت داسې ښکاري او خو که په بل طرف ورته وګورې نو ناستې خو د ناستي نه علاوه د خبرو نه علاوه د مذاکراتو نه علاوه بل حل هم نشته. آیا ملکی مسایل حکومت او اپوزیشن ته دواړو ته د مذاکراتو په ذریعه باندې حل راایستل پکار دي؟ مطلب د حل لپاره دوی ته مذاکرات پکار دي؟ ګوره ملکي چې کوم صورتحال دی په دغه ټایم ما د خیبر پختونخوا خبره تا وکړله چې په هغه کې کوم دی لا اینډ اورډر سچویشن بیا ورسره د خیبر پختونخوا په ټولو نه غټه مسله چې د لا اینډ اورډر نمبر 1 دا په 2 نمبر باندې د یغه معاشي صورتحال نو فدرل حکومت نه دی که د تا د نت هایډل پروفیټ پیسې دي تقریبا 1600 ارب روپۍ دي هغه هم د فدرل حکومت به ورکوي. بیا که ته وګورې چې فاټا کم د مرچ په ټایم باندې کومه وعده شوې او په ان اف سی اوارډ ډیویزبل پول نه 3% به ورکول خو په هغې کې هم فدرل حکومت او د هغه د نواز شریف حکومتو په هغه ټایم باندې په 2018 کې چې دا امر جوړ شو او په هغه ټایم کې هم سرتاج عزیز کمیټۍ کې کلیر کټ لیکلی دی چې په هغې کې به 110 ارب روپۍ د 2018 په حساب نن خدا په 200 ارب نه هم زیات دي دا به هر کال ورکړي ورکوي به څوک
د ډیویزبل پول نه ډیویزبل پول د څلورو صوبو او فدرال حکومت نه په دې کې چې کله نه دا امر شوی دی په دې کې پنجاب حکومت یوه روپۍ نه ده ورکړې په دې کې بلوچستان حکومت یوه روپۍ نه ده ورکړې ایون سین حکومت یوه روپۍ نه ده ورکړې حالانکه که ته وګورې که نه د خیبر پښتونخوا کې خو گورنر د پیپلز پارټۍ ناست دی نو صرف په خبره خو نشي نو په کار خو دا دی چې خپل د دوه ځایونو کې په بلوچستان او په سند کې خو د پیپلز پارټۍ حکومت نه چې په ان اف سی کې کم فیصله شوی و خو دا خو میجورټي فیصله کړل ټوټل په دې باندې اګری شوي یو صرف مولانا فضل الرحمن صاحب پارټۍ نه وه پکې یو د محمود خان پارټۍ نور خو ټول په دې باندې راضي وو په هغې باندې عمل درآمد ضروري دی چې کوم ان اف سی ایوارډ کې دوی ورته وایي چې دا به میلاویږي سبکه فاټه که چې فاټه چې کم په کم بنیاد باندې مر شوی وه چې کومې وعدې ورسره شوي وي چې هغې باندې ته عمل درآمد نه وکړې ته هلته پیسې ور نه کړې هلته انفراسټرکچر جوړ نه شي هلته چې کم کپیسټي د محکمو چې کومه کپیسټي ده هغه به ته بلډ کول غواړې 110 ارب روپۍ یا چې څومره په دې نه زیاتې چې کومې پیسې جوړیږي نو هغه هر کال لګولو لپاره هم کپیسټي پکار ده په ټرایبل ډسټرکټ کې تر اوسه پورې په انجینیرینګ ډپارټمنټس کې هغه کپیسټي نشته دی او بیا میکانیزم چې هغه فنډز چې کوم دي د هغه الوکیشن او بیا د هغه باقاعده سوپرویژن چې په هغې کې چې څنګه اول پاټه کې خو دغه غټ پرابلم دی چې هلته خو لکه په صوبې کې هم دا مسله خو شته د کرپشن خو په فاټه کې خو ډېره زیاته ده نو موږ اول دا سوچ کولو چې فاټه چې مرج شي نو هغې نه بعد به بیا دا مسلې ختم شي خو نن که ته وګورې په هغې نه مسلې زیاتې شوې د کرپشن مسایل نو هغه د کرپشن لارې هم بند کول دي او بیا ورسره د ګورننس مسلې هم حل کول دي لکه څنګه لیویز خصدار والا مسله وه پاک ټایم زه د دغې کمیټۍ چیرمین وم د ټرایبل ډسټرکټ کې ما سره و چې دا مرج مو کړی و په هغه کې موږ دا کمیټمنټ کړی و چې دا کم 29,000 تقریبا لږ حصدار او لیویز وو دا موږ ایز اټ از مرج کړل ولې چې موږ دا نه غوښتل چې پولیس ته خیبر پښتونخوا پولیس خو هغه سره هم چې کومې د موږ کمیټمنټ وعدې شوی چې ابا ویل اکوپډ کیږي هغې به زبردست قسم یو ټریننګ کیږي چې کم قسم هلته حالات په ټرایبل ډسټرکټ کې دهشتګردي ده کم حالات هغې فیس کولو لپاره بیا ورسره دا فیصله مونږ کړې وه چې دا خو چونکې بېروزګاره کول مونږ نه غوښتل غټ خلک به بېروزګار کېدل دا مر شوي خو چې دا څومره 29,000 دي دومره نور پولیس نیو بلډ به مونږ شاملول په خیبر پښتونخوا په دې پولیس کې فار ټرایبل ډسټرکټ په دې کې کرایټیریا مونږ دا ورکړې وه په هغه ټایم باندې هغه ټایم پرایم منسټر فیصله کړې وه چې په ایجوکیشن کې به مونږ ریلیکسیشن ورکوو په چې کم اوور ایج وي په هغې کې به مونږ ریلیکسیشن ورکوو ټرایبل ډسټرکټ چې چا ډومیسایل وي هغه به په دې کې برتي کېږي دا فرسټ پرایورټي دا د مرج ډسټرکټ وه نو دا 29,000 کسان یا 20,000 کسان یا 15,000 کسان نه وی دا چې څومره د موږ د فاټه ټرایبل ډسټرکټ نوجوانان دي چې هغو سره ډګرۍ هم شته او ول د پولیس په کرایټیریا باندې پوره دي نو که هغه پکې شامل شوي نن به کم از کم هغې خلکو په وجه باندې به د پولیس چې دا کم لا اینډ اورډر سچویشن دی هغه بیا ریونیو ډپارټمنټ وګورو دا د پاکستان په نسبت باندې چې کوم سبکه فاټه دا مسایل هلته کې اوس په هغې نه هم زیات دي او د نه علاوه چې کوم مسایل دي ملکي حکومت او اپوزیشن تاسو امید لرئ چې د دې به دوی څه حل راوباسي ګوره امید خو دا ده چې په 15 کالو کې حل نه راووتلو خبره خو دا ده چې کومې وعدې شوې وي لکه ته دغې نه اندازه ولګوه چې په خیبر پښتونخوا کې چې ټرایبل ډسټرکټ مر شو نو اول د موږ دا پرایورټي وه چې موږ به هلته یو ریونیو ډپارټمنټ قایم وو ولې چې د وزیرستان نه ونڅه تر بجوړه پورې چې دا څومره مسلې دي دا په دې کې مین ډسپیوټ چې کوم انټرنل دی هغه په لینډ ډسپیوټ دي لکه دا د کورمې مسله هم شروع شوې د دوه قومونو په منځ کې د لینډ ډسپیوټ نه نو خو ریونیو ډپارټمنټ شته نه ریونیو ډپارټمنټ چې نشته خو دا خو هلته ته په وزیرستان کې وګوره روزانه موږ جرګې نه کوو روزانه خلک مورچې ته یو بل ته نه خیږي وجه څه ده وجه دا ده چې اول خو د دغې چې کوم دا ډسټرکټ کې دغې بایفرکیشن بیا په دې کې نه د دغې باونډریز د دغه دا ټول شی به ته هغه کوې باقاعده به ډاکومنټ کوې ولې چې کله دا مرج وشو نو هغه ټول قوانین چې خیبر پښتونخوا نور سیټل ډسټرکټ کې دي یا په نور پاکستان کې دي خو هغه هم ټول امپلیمنټ کېږي په هغې باندې دا عادتي تراده به ډېر کار خو نه شي کېدی بالکل د ملک د ترقۍ دپاره سیاسي استحکام ضروري ګڼئ ګوره دغې نه علاوه بله تا سره لار نشته که بله لارې وی نو خو بیا خو به مونږ ویلي په موجوده حالاتو کې په موجوده سیسټم کې په موجوده چې کوم غدي په دې کې د اپوزیشن او د حکومت په منځ کې
د مذاکرات د لارې مسلې حل کول دي. پی ټی آی یو حقیقت دی، که څوک یې مني که نه مني، بټ دا ګراوند ریالټي ده. نو پی ټی آی سره چې مذاکرات باندې دا خبرې نه وشي، حل نه راوځي، نو ته ماته دا ووایه چې څنګه به دا مسلې حل کېږي. معاشي حالات اتحاد اتفاق پکار دی. ګوره جي کم از کم زه دا نه وایم چې په جزویات به اختلاف نه وي، خو په کل خو اتفاق کېدی شي. په کل خدا دی چې د پاکستان چې کوم غټې مسلې دي یا د صوبو کومې غټې مسلې دي، دا خو به د یو بل سره حل کولو لپاره کېنول پکار وي. خبره دا ده چې څوک 2 سټیپه به په شا کېږو او کینو به دغه مسلې حل به جوړو. دا ضروري خو نه ده چې بس په پاکستان کې یو الکشن وشو په 2024 کې دغه لار نه راوځي، بیا هم الکشن کېدی شي، بیا هم الکشن کېدی شي. خو مقصد خو مین دا دی چې پاکستان په کومې طریقې باندې چې دا کم مسلې دي د لا اینډ اورډر او دا نورې مسلې دي د معیشت مسلې دي، دا خو هم ټیکول. دا چې کومه سټیبیلیټي نشته په سیسټم کې، دغه په وجه باندې ته روزګار وګوره. دلته ته د چا نه تپوس وکړه، خل تنګ دي. خلک دا خو ټیک دی چې هغه دی وایي حکومتي چې کم چارواکي دي دا خبره کوي چې موږ په مهنګایۍ کې کنټرول راوستلو، کم هم وکړله. حالکه حقیقت دا نه دی. مهنګایي چې په کم رفتار روانه وه، دغه رفتار سلو شوی دی. خو هغې بیا وجه دا نه ده، هغې وجه دا ده چې خلکو کې قوت خرید نشته، څوک څه شی اخیستی نه شي. دغې په وجه باندې دا د مهنګایي یا د روزګار چې څومره مواقع دي، څومره ته روزګار وګورې، په هغې باندې ټول په ډیکلاین کې روان. ټول بېروزګاري ده. تېر 1.5-2 کالو کې 13 لکه 20 لکه خلک پاکستانیان د پاکستان نه بهر نور مختلف ملکونو ته تللي دي. نو حکومت ته او اپوزیشن ته د ملکي مسایل د حل په حواله سره تاسو پیغام څه لرئ؟ زه خو ما خو تا ته دا خبره په اول سر کې وکړه چې ګوره چې تر څو پوره دا په یوه ځای یو بل سره کېنني، د پاکستان مسلې نه حل کېږي. که هغه ایکسټرنل دي چې کم په کمې خطې کې مونږ اوسېږو، زموږ جغرافیایي چې د پاکستان کم حدودربه ده، په هغې کې د مونږ پر ډېر پرابلمز دي. نو د بیا انټرنل چې کم پرابلم دی، بیا چې کم د لا اینډ اورډر سچویشن دی، بیا چې کم د معیشت، دا ټولې خبرې د یو بل سره تعلق دي. دا تر هغه وخته پوره دا شی نشي ټیکېدی چې یو سټیبل گورنمنټ نه وي. او سټیبل گورنمنٹ به هلته جوړیږي چې روزانه دا مسلې وي، درنې وي، احتجاجونه وي، او په دا کې خلک هم صاف او شفاف انتخابات وشي او د خلکو چې کوم ووټ وي هغې ته عزت میلو شي. د ووټ په ذریعه باندې خلک یو مطلب حکومت منتخب کړي، هغې نه پس به ملک ترقي هم کوي. دا خو یو ګوره، دا خو الله نور خان چې کومه خبره ته کوې، دا خو یو بالکل هغه ډېر ښه یو اټماسفیر والا خبره ته کوې. په دې نه خو څوک انکار نشي کولی. خو په موجوده حالات کې خو مونږ ته دا شیان ممکنات کې نه ښکاري. موجوده حالات کې خو چې دومره هم وشي چې یو بل سره کینی، صرف په چند کیسو باندې، یعنی په ما درته چې په کل سره راضي شي، په جزویات په ورو ورو خبرې کېږي. الیکشن که اوس نه وي، خو په کال نه بعد وشي، په 2 کاله نه بعد وشي، خو چې په یوې نقطې باندې خو یو بل سره راضي شي که نه. تونکو د حکومت او د اپوزیشن ترمنځ د مذاکراتو په آغاز باندې د خلکو تفصیلي خبرې تاسو واورېدې. دوی هم وویل چې په دې کې هم نیت صفا پکار دی، چې کوم مسایل دي یا چې کوم د پاکستان تحریک انصاف مطالبات دي، هغه هم د مذاکراتو په ذریعه باندې هم حل کېدی شي. او دې نه علاوه دوی دا هم وویل چې کوم خلک په تکلیف کې دي، یا چې کوم خاص کر مهنګایي ده، یا چې کوم د امن و امان صورتحال دی، د هغې دپاره هم دوی ته مل بیټ کر چې کوم کردار دی هغه ادا کول پکار دي. د دې سره زموږ د دې پروګرام وخت سره ته رسي. د بل پروګرام دپاره زموږ سره اوسئ. الله پامان.